منگواون جوڑے عرشاں توں، لڄپال ڈیال اچھکدی ہے۔ تہاݙی ساݙی اے ڳالھ نہیں، تہاݙی ساݙی اے جرات وی نہیں۔ اڄ ساݙا اکٹھ ہے محرم الحرام، الحمدللہ شروع تھی چکے، اور کل کنوں قبرستان دے اندر بڑا رش ہوسی۔ وݙے بزرگ اساݙے قبراں دے اندر ویسن، لمبیسن، دعاواں منگسن، اور بالخصوص 9 تے 10 کوں سبیل وی چلسی۔ بکھے پیاسے کوں اساں پاݨی پلیسوں، فری چاہ آلا فری چاہ پلیسی، تے پاݨی آلا پاݨی لے کھڑا ہوسی۔ صرف 10 دی حد تک اساݙا اے کم ہے۔ 11 محرم الحرام کوں اساں بھل ویسوں کہ بھئی 10 کوں تھیا کیا۔ احباب ذی وقار، شعر دے اندر اندر ہی میں کجھ پیغام وی ݙیوݨا چاہساں۔ حضرت صاحب دی موجودگی دے اندر امام حسین علیہ الصلوٰۃ والسلام جب شہادت پاتی ہے، اساں سارے ڄاݨدے سے، کوئی وی خطیب، کوئی وی مفکر، کوئی وی محدث، کوئی وی محقق، کوئی وی مورخ ایسا نہیں آیا جیں اس چیز دا انکار کیتا ہووے کہ امام حسین شہادت جیڑھی کیتی ہے، او سجدے دے اندر نہیں پاتی۔ اے سارے اساں بالکل متفق سے کہ امام حسین سجدے دے اندر شہید تھئے۔ احباب ذی وقار، ہک میں مسئلہ ݙسا ݙیواں، اگر یزید دی فوج سامݨے کھڑی ہووے، فوج کوئی وی ہووے، دشمن سامݨے ہووے، 71 تن ہوندے اندر بھتریجے وی ہوون، بھڑیجے وی ہوون، اولاد وی ہووے، خدام وی ہوون، صحابہ وی ہوون، اپݨے کندھے مبارک تے لاݙ تے خیمے دے اندر چا تے آون، تھکن وی نہ۔ احباب ذی وقار، یزید دی فوج سامݨے ہے، تیر وی سامݨے ہے، نیزے وی سامݨے ہن، تلواراں وی سامݨے ہن، لیکن ول وی نماز قضا نہیں کیتی۔ حالانکہ شریعت اس چیز دی اجازت ݙتی ہے، دشمن دا خوف ہووے، نماز قضا کر کے جان بچاوݨا فرض ہے۔ کیا امام حسین کوں اس چیز دا علم نہ ہا؟ او اس علی دی اولاد ہی جیں عصر دی نماز قضا نہیں، ادا پڑھنا پسند کیتی ہے۔ او اس علی دا لال ہی۔ امام حسین نے فرمایا کہ بھئی بھاویں میری جان ویندی ہے، ونڄے، نماز ادا تھیسی۔ نماز ادا تھیسی۔ 10 محرم الحرام کوں ہر چیز یاد رکھیے، اساں فکر حسین بھل ڳئے۔ بھئی یزید نے امام حسین کوں شہید کیتا کیوں؟ شہادت اساں سݨدے ہیں جو اساکوں الحمدللہ لڄپال ٻیٹھن، او سݨیسن۔ لیکن اے ہے کہ میں ہک پیغام ݙیوݨا چاہندا ہاں کہ بھئی شہادت حسین جو ہے، امام حسین کوں ضرورت کیا ہے کہ 72 تن شہید کرواوݨ دی؟ بھڑینجے، بھتریجے، احباب ذی وقار، 6 مہینے دا لال اصغر کوہاوݨ دی آخر ضرورت کیا پیش آئی؟ کیوں؟ کوئی وجہ تے ہوسی نا۔ احباب ذی وقار، وجہ اے ہے کہ بھئی جیڑھا تخت تے ٻیٹھا ہئی، او سودی تے زانی ہئی۔ او جوا وی حلال قرار ݙے ݙتا، او محرمات دے نال وی نکاح او حلال قرار ݙے ݙتا۔ احباب ذی وقار، او عیاش پرست ہئی، او خلیفۃ المسلمین کہلاوݨ دا حقدار نہ ہئی۔ اس واسطے امام حسین نے شہادت تاں پسند کیتی ہے، لیکن اوندی بیعت پسند نہیں کیتی۔ آہدن بھئی امام حسین پیاسا، او بھئی جیندے جوڑے عرشاں توں آوے، پاݨی دی کیا مجال ہے کہ امام حسین دے قدمیں دے وچ نہ آوے۔ صبر صرف ہئی نا، صبر۔ اللہ دی رضا تے راضی ہئی۔ منگواون جوڑے عرشاں توں، لڄپال دی آل کوں چھکدی ہے۔ امام حسن تے امام حسین دے جوڑے عرشاں توں آئے ہن عید تے۔ منگواون جوڑے عرشاں توں، لڄپال دی آل کوں چھکدی ہے۔ لڄپال نبی سئیں خود رحمت، رحمت لڄپال کوں چھکدی ہے۔ جئیں ٻال دی انڳل نبی پکڑن، جیویں ٻولے ٻال کوں چھکدی ہے۔ چھت ہووے عامر کعبے دی، اذان بلال کوں چھکدی ہے۔ وما توفیقی۔ سبحان۔